Allah. Oh Allah the Almighty, Allahu Allah, protect me and guide me, Allahu Allah, to your love and mercy, Allahu Allah. Ya Allah, don't deprive me, Allahu Allah, from beholding your beauty, Allahu Allah. Oh my Lord, accept this plea, Allahu Allah. Hasbi Rabbi Jallallah, Allahu Allah. Ma fi qalbi ghayrullah, Allahu Allah. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا من شيوخ الجامعة ومن الأساتذة. أولا أحييكم بتحية الإسلام الخالدة وهي السلام عليكم ورحمة الله وبركاته. والحمد لله أهل الجامعة وكل الطلاب وكل أهل وهوفور مسرورين جدا بإتيان الشيوخ في الجامعة الصديقية، يعني الشيخ محمود النجار حفظه الله، وكذلك الشيخ محمد أحمد الفراتي. هذان جاءان في جامعتنا ونحن مسرور جدا ونحن نشكرهما بأعمال كريمة. الحمد لله هذه الجامعة الصديقية قد أسست سنة 77 و19 أولا أسست هذه الجامعة، وبعد ذلك كيفما ازداد الطلاب فالشيخ القارئ غلام ياسين الصديقي حفظه الله تعالى اشترى ذلك المكان الذي ترونه نعم الكبير. بعد ذلك الحمد لله، وها هنا الحمد لله تقريبا 33 أساتذة يدرسون الحمد لله. في البداية كان فقط حفظ القرآن الكريم، وبعد ذلك بعد ذلك بدأ الكتب، يعني درس نظامي عندنا يقال درس نظامي وفيه التفسير وكذلك الحديث والأدب والفنون الأخرى أيضا يدرسها هنا الحمد لله. وبعد ذلك يكون عالما الحمد لله، عالما مستندا. فالحمد لله في هذه الجامعة أيضا قبل 13 سنة يعني انتهى الطلاب من درس النظامي الحمد لله. وفي هذه السنة أيضا الطلاب يعني قد فرغوا من هذه الجامعة الحمد لله. وأنا أقول مرة ثانية خاصة من فضيلة الشيخ القارئ غلام ياسين الصديقي يقول أنا الحمد لله مسرور جدا بإتيانكم في هذه الجامعة الحمد لله. فالآن التمس مولانا عبد القادر من فضيلة الشيخ القارئ المقرئ محمد أحمد الفراتي أن يتلو القرآن الكريم.
فالآن الخامس من الشيخ محمود لقاد نجاب يتلو القرآن الكريم. يظنون تجارة لن تبور إنه غفور شكور. إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا
محمد نبينا بنور هدينا من مكة حبيبي نور سطع المدينة من صلى صلاته واتحلى بصفاته يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته صلي على محمد الشيخ محمود كمال Oh Allah the Almighty, Allah, Allah, protect me and guide me, Allah, Allah, to your love and mercy, Allah, Ya Allah, don't deprive me, Allah, Allah, from beholding your beauty, Allah, Allah, oh my Lord, accept this plea, Allah, حسبي ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 والآن أدعو الطلاب Oh Allah the Almighty, Allah, Allah, protect me and guide me, Allah, Allah, to your love and mercy, Allah, Ya Allah, don't deprive me, Allah, Allah, from beholding your beauty, Allah, Allah, oh my Lord, accept this plea, Allah, حسبي ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 और इसी तरह कारी मोहम्मद इद्रीस फारूकी साहब, कारी मोहम्मद अजमल साहब, कारी मोहम्मद सुलेमान साहब, कारी मोहम्मद अयूब साहब, Oh Allah the Almighty, Allah, protect me and guide me, Allah, Allah, to your love and mercy, Allah, Ya Allah, don't deprive me, Allah, Allah, from beholding your beauty, Allah, Allah, oh my Lord, accept this plea, Allah, Allah, حسبي ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 मोहम्मद आसिफ साहब आने लगे Oh Allah the Almighty, Allah, Allah, protect me and guide me, Allah, Allah, to your love and mercy, Allah, Ya Allah, don't deprive me, Allah, Allah, from beholding your beauty, Allah, Allah, oh my Lord, accept this plea, Allah, Allah, حسبي ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 حافظ محمد عاصم بن محترم محمد اسلام بن صدیقاباد حافظ محمد سلمان بن محترم محمد صاحب نعمتا حافظ محمد حذیفہ بن محترم محمد بلال صاحب یزمان Oh Allah the Almighty, Allah, Allah, protect me and guide me, Allah, Allah, to your love and mercy, Allah, Ya Allah, don't deprive me, Allah, Allah, from beholding your beauty, Allah, oh my Lord, accept this plea,
حسبي ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 في ذلك المكان وهاهنا أعطينا هذه الجوائز التمس أنزلت المكان وهاهنا أعطينا هذه الجوائز التمس أنزلت. السلام عليكم ورحمة الله. نحن تعلمنا في جامعة الأزهر، درسنا في جامعة الأزهر كلية الدعوة الإسلامية وأصول الدين. والله يعني أنا أعمل في دار الإفتاء في جامعة الأزهر، في دار الإفتاء في الأزهر. شرف كبير أن نعطي لمشايخنا الكبار الهدايا بأنفسهم أكابرنا. فهو شرف كبير أن نعطي نحن الصغار الهدية والجوائز إلى الكبار أمثال مشايخنا. فهذا يعني نكون مسرورين جدا بإعطائنا أو بأننا يعني أخذنا شرف وتشرفنا بأننا أعطينا لأساتذتنا أستاذ الحديث وأستاذ العلوم وأستاذ الأدب نعطيهم الهدية بأنفسهم. فنشكر الله سبحانه وتعالى أن جعلنا في هذه المكانة، وهذا مصداقا لقول رسول الله صلى الله عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. فنسأل الله سبحانه وتعالى أن يرفعنا بالقرآن. بارك الله فيكم والسلام عليكم ورحمة الله. तकरीबन सब साथियों ने वो समझ रही होगी। ये कह रहे थे कि हम भी आपकी तरह बच्चे हैं और हम भी शागिर्द हैं, और हमारे लिए बहुत बड़ी एजाज़ की बात है कि आज हम इन शयूख़ हदीस और उलमाए किराम के हाथों से हम इनामात वसूल कर रहे हैं। और उन्होंने कहा कि अल्हम्दुलिल्लाह मैंने भी जामिया अज़हर के अंदर पढ़ा है और उलूम इस्लामिया ये पढ़ते रहे, और पक्के ये मुफ्ती भी हैं वहाँ, उन्होंने इफ्तार भी वहाँ पर किया है। और अल्हम्दुलिल्लाह ये बहुत ज़्यादा खुशी का इजहार कर रहे थे कि हमारे लिए बहुत ज़्यादा ये खुशकिस्मती की बात है कि आज हम उलमाए किराम के हाथों से जो है अपने लिए इनाम वसूल कर रहे हैं। अल्लाह तबारक व तआला इनकी उम्र में बरकत अता फरमाए और अल्लाह ताला इनके सफ़र को आसान फरमाए और अल्लाह ताला इनके घरवालों को यानी फिर अहलिहिमा अल्लाह युबारिक। जज़ाकल्लाहु खैरा। आखिर में मैं इल्तिमास करूँगा अपने पीर तरीक़त रहबर शरीयत हज़रत अक़दस हज़रत मौलाना क़ारी ग़ुलाम यासीन सिद्दीक़ी साहब दामद हुज़ूर से के दुआ फरमाएं। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आक़िबतु लिल-मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन अब्दिका व रसूलिक व सल्लि अलल मुमिनीना वल मुमिनात वल मुस्लिमीन वल मुस्लिमात। अल्लाहुम्मा इन्ना नसअलुका अल-हुदा wat-तुक़ा वल-अफ़्फ़ वल-ग़िना। अल्लाहुम्मा इन्ना नसअलुका अल-अफ़्व वल-आफ़ियता वल-मुआफ़ाता ad-दाइमा फ़ी दीन वद-दुनिया वल-आख़िरह والفوز بالجنة والنجاة من النار. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعظائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مريضا إلا شفيته ولا حاجة اعترضا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. إلهي أهدي صمدي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه.